منتوار واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی اے احتجاجی مچی ءِ تہا نندوک مات و گواراں، گوادر، پسنی، جیونی، اورماڑا، اے دگہ علاقہ چی کاؤک کماش و ورنا، مرچی ءِ تہا لہتے کوہنیں کسے سنگتانی چہرہ بھی گندگاں، آ اودچ ما گندگاں کمالا۔ آ نزانی منا پچکاری نیاری، ما آیا پچکارگاں۔ نظر منی کمزور است، لیکن اکا کمزور نہیں کہ کوہنیں سنگتاں نہ پچ میاری۔ حمید حاجی ہے، تو تو چہرے مارا چی باز۔ منتواروں شمئے واجہ کارانی کہ مرچی اتکے ادا مارا عزت داتے، شرف داتے۔ ما ادا مرچی مچی تا نندوک کماش و ورنا، صحافی برادری، مئے وکلا، کاروباری مخلوق، بزگر و دہکان مروچی مچی تا اتکاں۔ ما وتی نیمگا و پارٹی نیمگا چگیارے آیانا وش اتک گوشی و شمئے منتا زوری۔ ادا مئے کایگ ءِ مقصد کسا کسے بد رد کنگ نہ۔ ادا مئے کایگ ءِ مقصد سیاسی اسکورنگ ءَ پہ نیست۔ ادا اے مچی اڈ دیگ ءِ مقصد ما ہما شعور، یک تبلیغ ءِ سلسلہ ما در اتگاں۔ بلوچستان ءِ مختلف علاقاں چی شما دیست لہتے روچ ساری تقریباً یک ماہ be be Y سی، بلوچ یکجہتی کمیٹی ءِ مخلوق گرگ بوتاں، گرفتار بوتاں۔ پہ بلوچ ءَ پہ بلوچ سیاست ءَ پہ گرفتاری نوکیں چیزے نہ۔ پرتگالیاں چی بگرے، انگریز دور چی بگر، اے ملک ءِ ایوب خان ءِ مارشل لا بہ بی، بھٹو ءِ مارشل لا بہ بی، ہمے فاضل چوک ءَ جنرل مشرف ءِ مارشل لا کہ استے، مئے سنگت گرفتار کنگ بوتاں۔ گرفتاری مئے واسطہ نہ نوکیں گپ انت، نہ مئے واسطہ عیب انت۔ مگر زالبولانی گرفتاری، نہ پرتگالیانی دورہ ادا زالبول گرفتار بوتگ، نہ انگریز دورہ ادا زالبول گرفتار بوتگ۔ سخت ترین مارشل لا ءِ دورہ بھی، دورہ کسے ادا زالبول نہ کسے کس گرفتار نہ کرتا۔ نوکیں فارم 47 ءَ کہ حکومت اڈ دیگ بوتا، وزیر اعلیٰ بھی یک مولا جٹے۔ سلطان راہی ءِ کوہنیں فلم، مئے ڈولے کماشیں مردم سلطان راہی ءِ فلم ءَ دیست اتاں۔ ہما ڈولے وزیر اعلیٰ آرتوی۔ آفرین منا ہما مخلوق ءَ کہ ہما سیاسی پارٹی ءِ ہمراہی ءَ کنگا کہ آ سیاسی پارٹیانی وجود، آئی بنیاد بلوچ نسل کشی و بلوچ مہلوک ءِ ہون ءِ سرا لکھگ بوتا۔ تو ہما روچ ءَ مرچی اس کا گوشگاں کہ بھٹو زندہ ہے۔ اے بھٹو شو مرتا شتا، مئے اے حال ہے۔ اے زندہ بوتیں تے۔ مارا منی خیال ءَ مئے بلوچستان ءَ کرے مارا میتگ ءَ پہ جاگہ نیست۔ اے مرتگیں بھٹو ءِ حال اے۔ زندگیں بھٹو اگہ بوتیں تے، مئے گسے تا کسے یک گونڈو پش نہ کپت۔ مگر ہما مخلوق، ہما پارٹی ءَ گوں ہمراہی کنگا کہ 973 ءَ اولی سرا کسے آ حکومت ءِ تا ہما پارٹی ات۔ وتارا قومی جمہوری پارٹی گوشوک پارٹی، آئی جمہوریت کسے، آئی جمہوری اقتدار بلوچستان ءِ منتخب حکومت ءَ ختم کنگ ءَ، کنگ بوت۔ 2008 ءَ پدا اے حکومت پارٹی کسے برسر اقتدار ات، آ تحفہ تا کسے غلام محمد بلوچ، شیر محمد و لالا منیر لاش کسے مارا شمارا تحفہ دات۔ پدا بھی ما بگوشاں کہ بجن تیر بجن، بجن تیر بجن۔ ما ایشاں تیراں چی سیر نہ کرتگ تنیگا۔ ما ایشاں لٹاں چی وتا تنیگا ما سیر نہ کرتگ۔ کئے تیر جنگا شو؟ ایشانی تیرانی رخ ہر وقت مئے نیمگا بوتا نا۔ چاہے لیاری بلوچ بوتا نا، آودا کشت خون بوتا، آودا لیاری گینگ بوتا، ایشانی دست مان بوتا اودا۔ بلوچستان ءَ فوجی آپریشن کنگ بوتگ، ایشانی تیرانی رخ کسے مئے و شمئے نیمگ ءَ بوتگ۔